اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. خيبرپختونخوا جي ضلعي ٽانڪ ۾ پوليس بڪتربند گاڏي ويجهو ريموٽ ڪنٽرول بم ڌماڪو، 6 پوليس اهلڪار شهيد، شهيدن ۾ گومل ٿاڻي جو additional S H O Ishaq Khan به شامل. پوليس مطابق بڪتربند گاڏي گومل ٿاڻي کان ٽانڪ اچي رهي هئي ته گومل بازار روڊ تي ريموٽ ڪنٽرول ڌماڪي ذريعي نشانو بڻايو ويو. ڌماڪي جي نتيجي ۾ بڪتربند گاڏي تباهه ٿي وئي ۽ ايڊيشنل ايس ايڇ او سميت 6 پوليس اهلڪار شهيد ٿي ويا. وزيراعظم شهباز شريف طرفان ڪي پي ڪي جي ضلعي ٽانڪ ۾ دهشتگرد واقعي جي سخت لفظن ۾ مذمت، 6 پوليس اهلڪارن جي شهادت تي افسوس جو اظهار. وزيراعظم شهباز شريف واقعي جي فوري جاچ جي هدايت ڪندي چيو آهي ته واقعي جي ذميوار دهشتگردن کي جلد کان جلد منطقي انجام تائين پهچايو وڃي، حڪومت ملڪ مان دهشتگردي جي مڪمل خاتمي لاء پرعزم آهي. پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري طرفان به دهشتگرد حملي جي مذمت. بلاول ڀٽو زرداري چيو آهي ته شهيد اهلڪارن جي وارثن سان دلي همدردي جو اظهار ڪيان ٿو، بهادر سپاهين پنهنجا فرض انجام ڏيندي شهادت ماڻي آهي، کين خراج عقيدت پيش ڪيان ٿو.